دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی 14 دا صدقہ ذکر کوں قبول فرما۔ مالک میرے بھائی دے رزق مال اچ اضافہ فرما۔ جتنے مومن ٹر آئن مالک انہاں دا ٹر آیا قبول فرما۔ مومنین دے رزق مال اچ اضافہ فرما۔ تنگ دستیاں دور فرما۔ مالک 14 دا صدقہ جو مومن بے اولاد ہن، خصوصاً بھائی دے بھائی کوں مالک حیاتیاں والا بیٹا عطا فرما۔ جتنے مومن بیمار ہن، صحت کلی عطا فرما۔ مالک جتنے مومن قید ہن، قیدوں رہا فرما۔ مالک اساں ساراں دی ہکا دعا ہے، ساݙے 12ویں حجت دا ظہور فرما۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے صاحبان پڑھو۔ کافی سارے ٻیٹھے ہو، ایویں پڑھو جیویں لائق صلوات ہن۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کون سمجھے مقام تیݙا، قرآن بݨ ڳئے کلام تیݙا۔ علی کوں دنیا خدا ہے من ڳئی، علی سݙا ڳئے غلام تیݙا۔ حیدری یا علی علیہ السلام۔ کوئی ذاکری دعویٰ نہیں، میں توں لکھاں درجے بہتر پڑھݨ والے منبر تے تشریف رکھدن۔ بس اتنی ایک توجہ تہاݙی ہو ڳئی۔ ستویں امام دی دھی ہے، ناں اس فاطمہ، مشہور لقب معصومہ قم۔ وطن توں ٹری بھرا کوں ملݨ دی خاطر، کئی کئی میلاں دے اچے پہاڑ ہین، نوکدار پتھر ہین۔ ہک پتھر تے پیر آوے ہا، ݙوجھے تک نہیں ویندا، پہلے دا رنگ سرخ ہو ونڄے ہا۔ تے خراسان دے پاسے منہ کر کے آکھیا، رضا میݙا پندھ ݙیکھ، قسمت نصیب توں ملیں یا نہ۔ قم دے اوکھے پہاڑاں دا سفر کریندی ہوئی قم شہر موسیٰ بن خزرج مومن دے گھر مہمان آ تھئی۔ 17 ݙینہہ قم آلاں رضا دی بھیݨ کولوں رضا دی موت لکائی۔ موسیٰ دی کیڑھی حالت ہے، قم دیاں ڳلیاں چ دوڑدا ودا ہے تے آہدا ودا ہے، ہݨ کالے لباس لہاؤ چا، مرحبا آفرین آ، روٹین دے کپڑے پاؤ۔ رضا دی بھیݨ میݙے گھر مہمان ہے تے اڄاں اساں رضا دی موت نہیں ݙسائی، متاں مرݨ توں پہلے مر ونڄے۔ 17 ݙینہہ قم آلاں رضا دی بھیݨ کولوں رضا دی موت لکائی۔ 17واں ݙینہہ قیامت دا منظر، چھوڑ ݙتے سارا مضمون۔ دیہات دی ہک ضعیفہ 4 سال دی ٻچی کوں نال لا کے موسیٰ دے گھر آئی اے۔ عورتاں دے سمجھاوݨ تے عورت تاں سمجھ ڳئی۔ ٻچی دی کیڑھی حالت ہے، کہیں ویلے ݙیدھی ہے سڄے، کہیں ویلے کھٻے، لوکاں دے ݙٹھے نس لباس۔ ماء دے پاسے ݙیکھ کے آہدی، اماں ساکوں کہیں غلط اطلاع ݙتی اے۔ اماں مرے رضا پاون چٹیاں پوشاکاں، انہاں دے کالے لباس ہوون ہا، مرحبا، نوحے تے ماتم ہوون ہا۔ بس قدردانو، 17واں ݙینہہ قیامت دا منظر آئی۔ قم دے ٻڈھڑاں رضا دی بھیݨ دا میت چائے، کئی ہزار عورتاں دیاں چادراں لتھیاں ہوئیاں ہن۔ ہائے رضا، ہائے رضا دے ویݨ پئیاں ہن۔ کوئی آہدی اے وطن تے مریا، تیݙا جنازہ تیݙے بھرا چاون ہا۔ انہاں جنازہ چائے قبرستان گھن آئن، کھٹی کھٹائی قبر ملی۔ ارادہ کیتا نے جو بی بی the میت قبر اچ لاؤں یا موسیٰ سامݨے ول آئے۔ آہدے تہاݙی منت کرینداں، اے سیدزادی دی میت اے، تساں غیر محرم ہو۔ آہدن اساں قبر اچ نہ لہاؤں تاں کون لہیسی؟ انہاں ݙوجھی دفعہ ارادہ کیتا ہے۔ ہک مجتہد ناقہ بھڄائی آندا ہے، کپڑے دا لڑ ہلا کے آہدے رک ونڄو، تساں غیر محرم ہو، اے سیدزادی دی میت اے۔ آہدن اساں قبر اچ نہ لہاؤں تاں کون لہیسی؟ مجتہد آہدے سراں تے قرآن رکھو، سامݨے آلی پہاڑی تے چڑھ ونڄو، آکھو رضا بھیݨ مر ڳئی ہے۔ کرو سوال، سݙیندے جو رہن، کوئی آیا یا کوئی نہ۔ پہلی نور دی اماری لتھی ہے، آواز آندی ہے، الحجاب، میں محمد آ ڳئی ہاں۔ وت آواز آئی ہے، میں علی آ ڳئی ہاں۔ ایہو جئی نور دی اماری لتھی ہے، میت ہلی ہے، آواز پئی آندی ہے، میں 14 سال دا